ما تضيق خاطري زلة الرجال. ايه اقول انا ما تضيق خاطري زلة الرجال، مدام منه طيب بتعذر له بطيبه، لو انزلته بين الرياجيل ما تنقال، فانا اقدر الطيب ولا افكر اعيبه، اعيش برحابه واتميز بطولة بال، ورجال ماليبه ورجال هليبه، مخاوي رجل الاعمال خاوي رجل الافعال، لو ان ما مع 10 دنانير في جيبه رفيق مخاوي رجل الاعمال خاوي رجل الافعال، لو ان ما مع 10 دنانير في جيبه رفيق ما هو بيسوى ابيعه بنص ريال، ورفيق ابيع العمر دونه وما ريبه، ضعيف الروابع جعله الضيق والسلال، ولا طر واسمه ما له الا الف والخيبه، تغاضيت حشمه والتغاضي عن الانذال، اذا ما يزيد العز ما نقص الهيبه، يقولون كيف الحال واقول كيف الحال، يعذربني اللي كنت اغطي عذاريبه، تمرجل بطيبي يحسب انه شنيبه طار، ولا يدري اني لا بغيت احلق شنيبه اكزه 3 اميال يرجع ب10 اميال، ارزه ما بين الناس والناس تدريبه، مع انه معي رخصه تعامل مع العيال، ولكلمة ما هي بتخطيه بتصيبه، انا لا نويت الشيء بالحال ولا المال، اطق الصدر واقدم على الشيء واجيبه، ما يردعني ابن الآل ولا رفيق الآل مصيبة، وإذا بقوم بمصيبة، لكن نردي ما يردعني ابن الآل ولا رفيق الآل مصيبة، وإذا بقوم بمصيبة، لكن نردي لا صار ابن عم ولا خال، هذا والله اللي تبتلش وش تسوي به.